بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ڪراچي مان ڪراچي جي سائيٽ واري علائقي ۾ ميٽرول ۾ هڪ گهر مان عورت ۽ مرد جا گوليون لڳل لاش مليا آهن پوليس موجب مقتول کي گوليون لڳل آهن هڪ ڀيرو ٻيهر اوهان کي ٻڌائيندا هلون ته ڪراچي جي سائيٽ واري علائقي ۾ هڪ گهر مان عورت ۽ مرد جا گوليون لڳل لاش مليا آهن پوليس موجب مقتولن کي گوليون لڳل آهن. ڪراچي مان خبر اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي جي سائيٽ واري علائقي ۾ ميٽرول ۾ هڪ گهر مان عورت ۽ مرد جا گوليون لڳل لاش مليا آهن. پوليس موجب مقتولن کي گوليون لڳل آهن. هڪ ڀيرو ٻيهر اوهان کي ٻڌائيندا هلون ته ڪراچي جي سائيٽ واري علائقي ۾ هڪ گهر مان عورت ۽ مرد جا گوليون لڳل لاش مليا آهن. پوليس موجب مقتولن کي گوليون لڳل آهن. ڪراچي مان اها ڪراچي جي سائيٽ.